رٹھوا ہریام برج نی اج نی سب تو بڑی اپڈیٹ کہ جناب اج الحمدللہ 11واں سیگمنٹ جڑا نا او سٹارٹ ہوسی۔ بالکل جناب گینٹری 11ویں سیگمنٹ وچ جائی رہی ہے اور 10 سیگمنٹ جڑے نا او جس طرح کہ تساں کی پتہ سی مکمل ہوئی گئے۔ اور اس لحاظ تساں تکن لگے ہو کہ گینٹری کی جڑا نا 10ویں سیگمنٹ وچ کھڑن لگے ہن اور جناب اس تو بعد پھر باٹم نی جڑا نا او کنکریٹ ہوسی۔ بالکل جناب۔ رنگ پانے آ نا جدوں سریے پانے، ادوں ہوندا ہے۔ ٹھیک ہے، یہ تقریباً اپنا اس پہ آ جائے گا۔ تقریباً 100 کے آئے گا۔ ٹھیک ہے۔ پانی لائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 8 فروری 2026 اور دن ہے اتوار نا، اور موجود ہاں رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ اور اج نے ولاگ اس دسا اتھے نی تازہ ترین اپڈیٹ۔ بالکل جناب، کل تساں تکیا سی نا جڑے جوائنٹ سن، انہاں نی کنکریٹ جڑی ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے۔ اور نیکسٹ تساں تکن لگے ہو کہ جڑے اگلے نا، انہاں نے اندر ہن سریے نا کم سٹارٹ ہے۔ جس لے انہاں نے اندر کنکریٹ ہوسی، انشاءاللہ تساں کی او وی دساں۔ اور اج الحمدللہ میرپور سائیڈ پر گینٹری جڑا نا، او 11ویں سیگمنٹ وچ شفٹ کری رہے ہیں۔ بالکل جناب، تساں کی جلی کا دسنے آں کہ گینٹری جڑا نا، او کس طرح شفٹ کری رہے ہیں اگے۔ باقی اس تو علاوہ کیا اپڈیٹ ہے اتھے نی، اے سارا کچھ جناب تساں نال شیئر کرساں۔ اتھوں جناب ٹاپ اپر تساں کی منگلا ڈیم نا ویو وی کراساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، کل تساں کی دسیا سی کہ جڑے سٹارٹنگ آلے جوائنٹس ہیں نا، انہاں نے اندر کنکریٹ پئی گئی سی اور نیکسٹ جڑے جوائنٹ ہیں نا، انہاں نے اندر ہن سریے نا کم جڑا تکن لگے ہو تساں۔ لاسٹ جوائنٹ تساں تکیا ہوا ہے، اس نے اندر بھی سریے نا کم کرنے پے۔ اور اس تو اگلا جڑا جوائنٹ ہے، اس نے بھی میں تساں دسنا وا، اس نے بھی جناب سریے نا کم جڑا نا، او کنٹینیو ہے۔ مزید ایک دو دن لگسن، پھر جس لے ریڈی ہو جاسن نا، پھر انہاں نے اندر بھی کنکریٹ کرسن۔ اے جوائنٹس تکن لگے سو بالکل تقریباً جڑا نا ریڈی ہوئی گیا ہوا ہے۔ اور اس نیاں جڑیاں سائیڈاں نا، انہاں کی بھی اج جڑا نا کلوز کرسن۔ اور اے جڑا مڈل وچ تساں تکنے ہو نا، مڈل نی شٹرنگ ہے، اے دیکھو۔ اے جوائنٹس جناب، انہاں کی ترائی جڑا ہے نا، او لانے واسطے پتہ نہیں اوپر ٹاٹ وغیرہ لانے۔ اے جناب بالکل ریڈی ہویا، اس نے اوپر ترائی لگی ہوئی ہے۔ باقی اس تو اگلا تساں کی دسنے آں جیڑا تیار ہویا ہوا ہے۔ اے جناب دوسرا جوائنٹ، اس کی بھی ترائی شرائی لائی ہے نے، اے مکمل ہویا ہوا ہے۔ اور اس تو بعد جناب پھر ایلا حصہ پٹسن، تے پھر ادھروں ٹریفک چلسی تے اے سائیڈ جیڑی ہے نا اس کی بناسن۔ اے جناب اس تو اگلا۔ اے جتنے بھی تیار جوائنٹس ہیں، اے سارے تساں کی دسے۔ اچھا، ہن تساں کی دسنے آں جناب منگلا ڈیم نا ویو، تے پھر جلنے آں اندر۔ کل تساں بیس آلی سائیڈ اپروں ٹاپ نا ویو تکیا سی، اور اج جناب ٹاپ اپروں ویو تکو جناب بیس نا۔ گرینری جناب تساں کی نظر ایسی ساری سائیڈ پر، اور پانی جیڑا نا، او جس طرح کہ کل تساں کی دسیا سی، بہت تیزی نال لینا سٹارٹ ہوئی گیا وے، اور انشاءاللہ کچھ دناں تک نا جیڑا اساں بیس آلی سائیڈ اپروں اینڈ اپر پہنچی جاساں۔ اے جناب تساں ہن پلا نی دوسری سائیڈ تکن لگے ہو، اور اس جگہ کی تکی کنے تساں کی صحیح اندازہ ہونا ہوسی کہ تکو اس جگہ پر بہت زیادہ پانی سی۔ ہن تکو سارا پانی جیڑا نا، اے خشک ہوئی گیا ہوا ہے۔ موسم ماشاءاللہ اج بھی اچھا ہوا ہے۔ کیسا لگی رہیا جناب؟ اس پلا نی دوسری سائیڈ تکی ہے، بڑا زبردست ویو ہے۔ اور اچھو جناب، ہن جلنے آں بالکل اینڈ آلی سائیڈ اپر، اور تساں کی دسنے آں جناب کہ گینٹری جیڑا ہے، او 11ویں سیگمنٹ وچ کس طرح لے کے جائی رہے ہیں۔ ویلکم آنا جناب تساں کی ورکنگ سائٹ پر، اور اج جناب لے کے آیا تساں کی بالکل اینڈ پر، اور اج الحمدللہ میرپور سائٹ پر گینٹری 11ویں سیگمنٹ وچ جاسی۔ بالکل جناب، بڑا خوبصورت جا موسم، اور گرمی نی جیڑی ہے وہ آمد آمد ہے، اور کم جیڑا جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ دسمبر وچ گزریا، اس تو بعد پھر گرمیاں چ، اور پھر مڑی کے دسمبر گزری گیا، اور ہن پھر جناب نا گرمیاں اچھنیاں پیاں، اور الحمدللہ چھ سیگمنٹ جیڑے نا او رہی جاسن میرپور سائٹ پر، چھ ہی سیگمنٹ جیڑے نا او اسلام گڑھ سائٹ پر بنسن۔ بالکل جناب، ٹوٹل 12 سیگمنٹ رہی گئے اور 20 سیگمنٹ جیڑے نا الحمدللہ مکمل ہوئے وین۔ اور منگلا ڈیم نا تکو ہاں ویو جناب، پانی آہستہ آہستہ کم ہوئی رہیا ہوا ہے اور مچھیرے جیڑے نا او پھر مڑی کے ایکٹیو ہوئی گئے۔ بالکل جناب، اے فشنگ آلیاں نی بوٹ ہے۔ اے جیڑے ٹھیکیدار اتھے پتہ نہ، بولی ہونی ہے باقاعدہ، جیڑی منگلا ڈیم نی فش ہونی ہے، کروڑاں نی بولی ہونی ہے، اور پھر اگے بوٹاں لائی کے نا تے جناب اتھوں فش پکڑنے ہن، اور پھر اگے کوئی پتہ نہیں کتھا جانی ہے۔ اساں کی تے گھٹ ہی لبنی ہے کھانے سے۔ تے اچھا جناب، ہن جائی رہیا ورکنگ سائٹ پر، اور سامنے تساں کی ترے فلیگ نظر آئی رہے ہیں۔ بالکل جناب، جس طرح کہ تساں دسیا سی کہ مڈل والا جیڑا فلیگ ہے نا، اے ہے جناب FWO نا، اور ایک سائیڈ پر پاکستان نا فلیگ اور دوسرے سائیڈ ساڑے کشمیر نا۔ کم جناب کنٹینیو ہے۔ اور اج میں اشرف پچھنا سا پیا، انہاں آکھیا جی کہ اج صبح بہت جلدی آئے، کیونکہ کل جیڑا میں سٹریسنگ مکمل ہوئی گئی سی اور گینٹری جیڑا نیکسٹ سیگمنٹ نہیں سا لے کے گئے، لیکن اج صبح جناب 7 بجے تھا لیبر جیڑی ہے نا وہ کم کرنی سی پی، اور ویسے نارمل جیڑا نا 8 بجے اچھنے مارننگ وچ، لیکن ہے کہ جناب تکو تساں کہ جیک وغیرہ لگے ہوئے نے اور گینٹری جیڑی ہے نا بالکل جناب اگے چلائی چھوڑی ہے نے، اور 11واں سیگمنٹ الحمدللہ اج سٹارٹ ہوئی گیا ہوا جناب میرپور سائیڈ پر۔ سیٹنگ جیڑی ہے نا، او اجے مکمل نہیں ہوئی۔ تساں کی پتہ نا کہ اس نے کافی زیادہ پارٹس ہونے جیڑے تک لگے، جیک اجے وی چلن لگے ہوئے۔ اور جس لے اس کی بالکل گارڈر پہلے لے کے جانے نے، پھر سائیڈاں پر جیڑے کینٹی لیور لگے نا، اس سامنے سائیڈاں جیڑیاں، اے کینٹی لیور اور جیڑا اس نا باٹم ہونا نا، اکٹھا اگے لگا جانا، لیکن چھت جیڑی ہے نا، او بالکل اینڈ پر کھڑسن۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ ہن سائیڈ وال اور چھت نی کنکریٹ کٹھیاں ہونی ہے، اور جیسے ہی جناب ہن باٹم کی لیول کرسن، ایک بندہ اس سائیڈ پر کھلتے ہونا، اسلام گڑھ سائیڈ پر سروے لا، اور دوسرا اس سائیڈ پر کھلتے ہونا، اور اس کی بالکل جناب لیول کرنے، اور اینڈ آلی سائیڈ پر جس طرح تساں کی پتہ نا کہ اس کی تھوڑا جہا اوپر چانے نا، جس طرح اس نی شیپ جیڑی باہر آلی سائیڈ پر تساں تکنے پے ہو۔ تے فی الحال جناب اج گینٹری جیڑی ہے نا، اس کی بالکل سیٹ کر چھوڑسن، اور باٹم نا سریا جیڑا نا، او وی انشاءاللہ لگنا سٹارٹ ہوئی جاسی۔ اور پھر جناب باٹم نی کنکریٹ تو بعد پھر اے مکمل سیٹ اپ شروع ہوئی جاسی۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ ہن کیبلاں نی جیڑی تعداد ہے نا، او وی ودھی گئی ہے۔ باٹم جیڑا نا، اس نے تھوڑا ٹائم لگنا ہے، کیونکہ باٹم وچوں وی جناب ہن کیبلاں کنٹینیو ہوئی گئیاں، جس طرح کہ تساں کی لاسٹ ٹائم دسیا سی۔ اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ اور اسلام گڑھ سائیڈ پر اجے گینٹری نیکسٹ سیگمنٹ وچ نہیں گئی، بلکہ میرپور سائیڈ پر جناب گینٹری 11ویں سیگمنٹ وچ گئی ہے۔ اور انشاءاللہ بہت جلد میرپور سائیڈ پر جناب باٹم نی جیڑی کنکریٹ ہے نا، او فائنل ہوئی جاسی اور پھر انشاءاللہ ٹاپ نی وی مکمل ہوسی اور پھر 11 سیگمنٹ انشاءاللہ مکمل ہوئی جاسن۔ باقی انشاءاللہ جیسے جیسے اگے کم ہونا جاسی تے تساں کی ڈیٹیل دساں، اور جس لے سریے نا کم سٹارٹ ہوسی انشاءاللہ او تساں کی اپڈیٹ دیساں۔ کینٹی لیور اجے مکمل جیڑے نا او اگے نہیں ہوئے، اور اس تو بعد ہن جیڑا نا اس نے پر پائپ وغیرہ لائی کے نا، تساں کی پتہ ہے اس نے واش کرنے نے، اس طرح پر جتنا کچرا اچرا لگیا ہونا نا، سارا بالکل صاف کرنے، جتنیاں شٹرنگ پلیٹاں نا انہاں کی بالکل کلین کرسن۔ اے تکو بیس آلی سائیڈ پر جیڑا نا پانی لائی چھوڑیا ہوا ہے، اور سامنے تساں تکن لگے ہوئے جناب جیڑیاں کیبلاں نے، دو پائپ جیڑے اس سائیڈ اپروں بند ہوئے نے اور دو ہی اس سائیڈ اپروں، اور اس دفعہ جناب مڈل وچ وی دو پائپ جیڑے نا او لگے نے۔ اور گراؤٹنگ جیڑی ہے نا او وی جناب کنٹینیو ہے، اور گینٹری جناب نیکسٹ سیگمنٹ وچ لئی گئی ہے۔ کیسی لگی جناب تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی؟ اور اج نا ولاگ جیڑا تھوڑا میں شارٹ بنائی رہیا کیونکہ ایک لازمی کم جانا ہے بالکل جناب۔ اور اتھے نی جیڑی ہے نا اپڈیٹ میں تساں کی مارننگ وچ دئی چھوڑی ہے کہ جناب اج الحمدللہ میرپور سائیڈ پر 11واں سیگمنٹ سٹارٹ ہوئی گیا اور انہیں جناب باٹم کی لیول کرسن اور باٹم نا سریا جیڑا ہے نا اس کی جناب اج لانا سٹارٹ کرسن اور کل انشاءاللہ کنکریٹ ہوسی۔ تو ہن میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔